دوامی 3 هفته است که در چارچوب دومین کنفرانس بین المللی 10 ساله عمل آب برای رشد استوار مینا گولی صاحبکار و شهروند استرالیا در نقاط گوناگون کشور ما به دوی ماراتونی مشغول است. این بانو پس از نهمین دوی ماراتونیش به دوی بین المللی تحت عنوان آب برای رشد استوار همراه شد که در پایتخت زیبا منظر کشورمان شهر دوشنبه برگزار گردید. در این دوی بین المللی بانوی افتخارآور تاجیک موضوع نچاری و نیز با اشتراکش در تشبس‌های بین المللی وطنش همراه بود. کنفرانس آب با تشبوس محترم جناب عالی تشکیل داده می شود. امروز که همه شما دیدید که ماراتون جهان است برای آب، ما در همین دو همراه محترم جناب عالی و دستگیری هستیم که سیاست جمهوری تاجیکستان این پیشنهاد این کنفرانس که امروز محترم جناب عالی برای دنیا کرده است دستگیری آب است. ما همراه هستیم، دستگیری هستیم. صبح دم در نزدیکی مهمانخانه صفای شهر دوشنبه شهروندان و شخصان کار و کسب گوناگون، ورزشگران و مهمانان پایتخت منتظر رسیدن مینا گولی بودند، زیرا او در چارچوب نهمین دوی ماراتونیش از استراحتگاه سراب ناحیه ورزاب مسافه 36.2 کیلومتر را باید طی میکرد تا به مکان آغاز دوی بین المللی برسد. در مکان آغاز چاره‌بینی نمایندگان و دانشجویان کشورهای خارجی نیز حضور داشتند تا با این تشبس بین المللی تاجیکستان همراه گردند. مان نریندر از هندوستان. اچھا مان تا student دانشجو ابیسینا مدیکل اینستیتوت مان برای ماراتون آمدن مشکل آب حل شود. اینجا در تاجیکستان آب بسیار زیاد است. در همش اسیا در تاجیکستان بسیار زیاد است. به این وجه تاجیکستان در دنیای آب یک چشمه است. ما تاجیک قزاقستان ما همین ماراتونda اشتراک میکنیم که همین مشکل آب حل شود. Mana hozir bugun biz marafonga turibmiz. ما حالا در ماراتون بین المللی در کنار دیگر شهروندان آسیای مرکزی اشتراک میکنیم و ما ازبکستانیان همچون همسایه در تشبس‌های بین المللی تاجیکستان اشتراک مینماییم. پس از رسیدن مینا گولی به موضع آغاز دوی بین المللی مدت چند او با اشتراکچیان دو گفتگو و عکس‌های خاطروی برداشت. همینطور همه چیز برای آغاز دوی بین المللی تحت عنوان آب برای رشد استوار آماده بود و اشتراکچیان در کنار مینا گولی و موضوع نچاری و بدویدن شروع کردند. این دو به مسافه 6 کیلومتر دایر شده اشتراکچیان از نزد مهمانخانه صفا به سمت نوروزگاه پایتخت به حرکت در آمدند. یادآور میشه مینا گولی روز 15 می وارد تاجیکستان شده تصمیم داشت در دایره 11 دوی ماراتونی مسافه بیش از 458 کیلومتر را بدود و تاکنون در منطقه‌های گوناگون ولایت سوغد، ولایت ختلان و ولایت مختار کوهستانی بدخشان مسافه‌های گوناگون را با دویدن طی نموده است. او که فعال اجتماعی در زمینه حفظ محیط زیست به خصوص مشکلات آب در جهان می باشد، این دوهای ماراتونی خود را بخشیده به 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار که با تشبس تاجیکستان راه اندازی شده است برگزار می نماید. تأکید می نماییم تشبس 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار از جانب پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان در رفت فورم هفتم جهانی آب در جمهوری کره ارائه شده. ماه دکمبر سال 2016 مجمع عمومی سازمان ملل متحد قطعنامه را زیر عنوان 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار برای سالهای 2018 تا 2028 با اتفاق آرای 177 کشور عضو سازمان ملل قبول نمود. در همین راستا است که دوی ماراتونی مینا گولی و دوی بین المللی امروزه تشکیل شدند تا توجه بیش از پیش به موضوع مشکلات آب صورت بگیرد. در واقع اگر آب را منبع حیات بدانیم پس ورزش منبع حیات سالم است. بنابراین با برگزاری دوی ماراتونی و دوی بین المللی اشتراکچیان این دو موضوع را به هم درآمیختند تا برای حل مشکلات آب در سطح منطقه و جهان سهمگذار باشند. دوی بین المللی بخشیده به 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار در آبشار نزد نوروزگاه پایتخت به انجام رسید. در این منطقه اشتراکچیان دوی بین المللی مورد استقبال گرم قرار گرفتند. در ادامه طی مراسم مینا گولی از دیده و شنیده ها و از تأثیرات خودش درباره سفرش به تاجیکستان و مسائل و مشکلات و بحران آب در جهان و منطقه سخن گفت.
We need to act now because ҳоло замони амал фаро расидааст, зеро мушкили об рӯз аз рӯз дар саросари ҷаҳон амиқтар мешавад. Масоили об на танҳо барои Тоҷикистон, балки барои тамоми ҷаҳон муҳим аст. Хурсанд аз онам, ки дар даҳсолаи байналмилалии амал об барои рушди устувор саҳм мегузоранд. Воқеан ҳам мо бояд аз ҳамин ҳоло барои ҳалли мушкилоти об амал кунем. беҳтарин роҳ истифодаи нерӯи варзиш аст, зеро варзиш маҳдудиятҳоро аз байн мебарад. Варзиш ба мо ҳамкорӣ ва ҳамоҳангиро меомӯзонад. Шояд мо ба хотири забон натавонем бо ҳамдигар гуфтугӯ дошта бошем, аммо метавонем ҳамроҳ бидавем, биҷаҳем, шино кунем ё ин ки муҳориба кунем. Бинобар ҳамин нерӯи варзиш барои муттаҳид кардани инсонҳо бисёр зиёд аст. умедворам аз чунин нерӯ барои ҳалли мушкилоти об низ истифода мебарем. вақте ба Тоҷикистон омадам, инҷо ба ман гуфтанд, ки бахше аз қалбат инҷо хоҳад монд, аммо воқеият ин аст, ки Тоҷикистон барои ҳамеша дар қалби ман боқӣ хоҳад монд. big part of Tajikistan will stay in my heart forever. дар анҷом ба Минагулӣ ба хотири саҳмаш дар ҳалли мушкилоти об ва иштирокаш дар дави байналмилалии шаҳри Душанбе ва марафонҳо дар қаламрави Тоҷикистон аз номи раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ гувоҳиномаи махсус ва низ тӯҳфаҳои хотиравӣ супорида шуд. ёдовар мешавем дуюмин конфронси сатҳи баланди 10 солаи байналмилалии амал об барои рушди устувор аз 6 то 8 июн дар шаҳри Душанбе баргузор ва мушкилоту буҳрони об дар сатҳи ҷаҳон матраҳ ва баррасӣ мешавад.